Mustafa? Mustafa? Mustafa saat 10 şor bûyî li viya min. Û saet 2 e. Ya da wecî bisan min e. Hemî go vê wecî wî keyfe. Ez gera hecê dikim. Saet çend xawra wê? Saet çend? Çend? 12, 12. Kop kep destî te çend ev çend e? Ev çend in? 12. وقت ام jî biçik ne çûbîne erdek dest bi dizî xawra miş keyfe da Mustafa saet 8 ra bûbû. Keyfe gelek hat bû. Bîro me îno min وقت jî biçik. آ Mustafa. باشا عيد اصلا ما عيدة المولى بوي اچ ما عيد بصمة متخو مصطفى بصمة المولى بو بابا جماعة عيدو. تشو عيدو اه. مصطفى تش نگه کنی چون باشن اسید گمین همید باش من جرا زوینه ویدیو کدی جماعت ده بیرا 2019 هم هات بینه هر و مذبحه 2019 هم هات بین. پس اور کم هات اینه و چونکو همی هاتیا گوارتن. حالیشون که توی اول خرد نینه خرد نه گوارتن تو سگه جان تره نی تره. جمع گو دوایش تست کن و ده چیز زرقیش بین و ده که نه ولاگیش به جای ویدیو 2019 میشه کری پترترین ویوز بواتین 3 میلیون و تشتکن. 3 میلیون بوری. به جای اوه ویدیو جی ده یه میلیون کش کر بده ویدیو ده. یه تا میلیون که 2 میلیون 3 میلیون. اوه جبنو ملحايم بكورتينتن تجي حطوفه. تو قالك بكورتين ملحايم چه عادي بشيني بكورتيني. ارلا حطا فيد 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 دوني فيد يعني ضرورية لاشن روي السجد بس ساجديد فيد مهم هبو شني مزون دك معلومات سيرفي ايه ياش مفا اولي بس كو مرويد بوليزيش حطاوي كو مرف ناسوجد ناسوجي ده. بس قال نقطة دين اك شوانا كو مرويد بوليزيش تيشكا سرو بنفشي حطاوي كو قالك خراب بشري يا دويزجي او نقطة نجم بعسكري كو مرويد بوليزيش صوتنا حطاوي بيس مرويد آه، بوليزيش بيس نعم، صوتنا. ناسوجد. اوه معلومات او تسر زونين تسر يا خوندي. سيجي يا إيه. سيجي كو مرويد بوليزيش شرپنجا حطاوي كو قالك آه، سرطانا. سرطانا بيستي. بيستي بو چید مرويد بوليزيش تيجي و بشرت مرويد بوليزيش پیربونی وقتی دبینی یک بر حطاوي شو گلک عمری و هندی تا بازی بجی اوه ماسترش چونکی گله بر آه جحيل بير گنج بير گنج بير شو بيها. ها تا بحثي خط كافني و قرمه چي تو افتشته مشتل مروی نه کو گله گله او رنگی رنگی جی دبینی پادگاه یا رشه نه او پوس بیا. ابي تو بدوني رنگی تخر وکی یک بیت گه رنگی تنها تا گور. رنگی تنها تا گور. او پنی پنی جی. پنی از زیوان پنی که نه مروی جی. خدا راز بجی. کو مروی گله پوریز اوه گله گله گا باشه. وقت جاگی تو دونی جی گویش بیر نگاه گوشی اوه. خود دبینی گوی دیگه تراش نه؟ آه. رئیس بیان گورین رنگی پورست نه نه تا گور. نه تا گور. اكش نعرف خوردني بنو؟ اوه فرمونه کو الفيري هاي و بولندية اوه. فرمونه. گله گله گا باشه. او بيت اس بي اف بي ان جي بيتن اوه. اوه اس بي اف بو کرد بو عراق گله باشه يعني درجة حرارة بيتا بي ان جي جي تاثير تنا كدن اوه اس بي اف بيت بي ان جي بيتن فريه جي. نه دنيا اوه. بدونيه جي. تجاري جا وينو بنا؟ هر گار از استعمال کم و سراویش مناسبه گلک. گلک باشه. يدي يد ماركه. میوان نکنه میوان میوان میوان. حالا راستی بخیراتی راستی. ملحمي بكور بين دنا سجن. دجا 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 خور. دجا خوره. دجا خور وقالك هذا. قالك هذا. تاك بوتاجي. ريمن. اه مستروان. بس يعطيهم What are you doing? بس مرتاح. جيت خوشة؟ ملحمي انا ملحمي. هابي تو. پیچ قال که تو سایز فرمولا بینیم دازگی ویده بزگی. كارتون انا سرجو سرجو بس. اوه ما دو ملحمي دايت. بيتو كده مساج. بس. مساج. اه مصطفى. خوشه. دست خوشه بگه. نه نه. ناکی ناکی او چوب چوب خوب چوبی بگه. ده الان. نه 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 نه. مصطفى بس برلف كده تشتن مصطفى چینه ناکی تشتینی اینای اوه چوبن دو حالی که شو و تو چوبی بچیه یه دی تو شبه چوب چیه اگه شو اوه وگی و دیتی اوه یالا مصطفى ورا ورا نترسه ورا پیش و مسته دوباره مسته پتو دیا ورچه که تو خونه نو که سگه آشین. ورا سگه آشین. نه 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 نه. اواشین سگه چند افسانه بتاخذ من مصباح مصباح تنه ترسيبو بس ابعش في تصمة وشاني. كيش اوشين ورا ورا زر. واني؟ اه دوباره چی اما خرا بدل گیری یعنی برم کار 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 کار. Wal wal wal. Bura pîtê digel te lo. Pîtê digel zext geleke zext. Ha, kiriye du tabak. Ji vê ji xwe Habibu? Ev خوش ev reng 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 ev? Boş, droş nebe. Allah! Yalla gel. کجا بوده؟ کجا جوست رنگ رنگ بود؟ آه مصطفى چه چه مصطفى؟ نه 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 درسته اشع اشع نگیری نگیری دست نشونه بینه هي همو تكرگی ده چطور بده همو تكرگی ده خندقیو خزيرة كان انا بوكي چه يا بوكي دوتوب شاتي دو كاني يوتوب كاني مصطفى کنی دی دو دو خندقی يلا كاني ابيا يلا ورا خور لا ورا تركه لا بس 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 شنو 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 مصطفى ازقد اصل الكس ازقد ازقد از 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 خوش ربع يلا هرا خوري مصطفى يلا گوزی گوزی تو گوزی بشیرید کی بشیر هرا خور عرض عرض عرضه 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 دالا دالا هرا بنا هرا بنا هرا يلا خور زين خلاص عرضي بابا بدي عرضي عرضي بنا مصطفى نه خندقی ها عجزك يا مصطفى ناترس هو زريكا تشتنوتن لعب من اخرت كاسكي بيبو سكريوني مثلا بابا اللي انت حندقه نا نومل ده بيتات جت عادي اوف اول فيري مو اوف الفيري اوف اول فيري كرول لا كوش كوش اه اوان تجيبي دن اطريشتن ابا بچيكا ابنو إيه. ابا كم صوبي نافري تو بینه بره برا بچه بینه ابا بچيكا بتقلع بچيك شن عيالو خو بينا فيري يو ناو كيرا يو بچيكا يتن ديفي كورت. I know, right? Ha, veri dara çıkın. Averi vaki duşak gel hamamı. Ey, du. Ha Mustafa. Tu nuken ne acizi? Ji ber cipsat xuy. Mişmiş xizmeteka berdewam. من کامیرش کارزانی ها دزی. ام خو من ندزیه بس کارزان بریندار بوی. خیر ها تلوی. یه بریندار بوی بریندار، بجا سکنه جماعت. یه کدو تصیر کرد. اجواء سر بحری. ايش تقوى نه هي باش تقوى بس ضروري تصريح. نه هی به خو حاضر کری بقای بس تصیر کی بگی. وکی دیارو هین بینم بینرن هجا خوشتوی کارزان ریدانه کو دمل دمل دست و دلتازین به بریندار بو انجام دا ایاد هاریکاریاوی چو و چی بعد بعد چی برا؟ به بریندار به فقیری. زين كليات راستي نينوك جيكا دريج بو افليفي كات بيتو بيتخو هشيار بين نينوك قصنن انا قصينه تا از باب سراتی بجم چرا که از ایاد و کیوان اسماعیل هاتی نفره اول جور بس من مذبح درم زدین شیار بم خدا یکی لاش زیر به هاتم مدی ظلامه که تو اوف صوب سر برو تو کوید هزك که ذره ظلامه که جيب صبي فيه الهوا اجي جيب هاتم اجي صباح خوشم اجي تم بو چی نوهم بری خرا جماعت خرا خو حاضر کری هن کیف هاتی هاوین بو اجي تم هما راست راست مکسک راست راست عدیدم اصلا هدف بنام نودات يعني. شكاس خینا پیدا یا خوش کس دکنام شکست این کیرش کس اچوم اجو وسط یه دکنام حتی که جیوه مای بزر جیوه مای اچوم دکنام نه اوفا شما بر خودی که ولی که طب خروس کرد. ما خروس کرد. ولا ور انا وين شو بكر خودی که اما نادی نیشه مدام. زاقبانا خوش بفكر اجري خودی خونه بدم. ایاد. امشون از سرودم ما برم مستشفى. کیوانی کیوان کیوان توی فید بینی کیوان تو ما نافا بدا. شي مستشفى خلاص بهم چونه بردارم مولوی ما تصيرك ببكر. هر جاره کو بینم جاگی زون کوکیره انا پوش قوونه خوش. اما تا چند جبس خور مصطفى طب جبس اخر خورن ها نه ترسى يلا خور ببدا بلا شوفوا بينا شوفوا شوفوا نقل كه لا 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 بس دايما انا دعمي ها لا دعم شنو بيش Oydur polda. Polda polda polda. Vur vur vur. Sakın elim vur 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 vur. مصطفى استوب چینه مصطفى وارب چینه دی گل من خوش گل من مصطفى نوید گل من نوید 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 عادي بس گل من دکیش که يا كاسي كيو ده كيف ده دوباره بیو از ریوان برای خوی بچیک دی پیگ و چینت یا کسی کدا چونن از ویرجت گل همه هی او سهم سهم کل سر شوی سهمی زانی اره چما سنگی دوباره پشتی بیبو ریوان رای ابج ریان بولدا سكت زمان بره اوكي غربو Oh no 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 از پیشم بابا من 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 خار من خار بابا اسمه خوشا بس كده بيطلع سكات هو كنت سربي من انا شوف لمن Oh my god, wow! Ah! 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 Okay. جماعة بأزو أزو مستراون أو بيتو سيبوغ again. ايه دو سه اهوان اهوان راخي مدير تربوجي دیر در بوجی و تو بری کو دیگه واس كورترم زي يعني المفروض اسبيرو همیتش همیتش ضدي تابم بس ايه دوسه بروح لا بروح لا لا تدوراش حلاك ايه بدي جنب بينين يا خور هذه ما خور ايوه رياضه نگیری ترضين تاثيرات شو بكره اوف شو دير دارك يا صاحبي قوية بابا من ما قدو كيف بابا 56 سالة چی من از بس نفینه بو بده بس قهرمان اول راه ما قدو كيف تابيني آره آره برا محسوس کنه بیده خودش میره ملوی نگینا به نام تنگ بو. ملوانی هندو فربونو هندي دكتورك وعلماء كتسكا بو بشتي بو فقراته سك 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 اما تشوف بسيور بالنت تشوف تشوف بسيور بال ربيبه توازني شيكا توازني نه زنا اخم زوجتات كم تلفونه توازن اوفي بزحمة اوه خدي قوية عنده ثاني يقول ديري دي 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 خبار دي ايوه الصورة كما كما قد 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 نکهجی وقتی مالیا آب و چت کمیر دو چت لینزی و چت مایکروفونی و بله بیاد خوش دیگه گشت دموی کو ویدیو وید کم بلا ویتن او آره. اه چه دیواره بابا وی ویدیو چه لب کن لايك كان سبسكرايب كان اه کامنت کن وكومنت كان شير كان بلا سر چابا. سنوورەکان تێپەڕێن. دووری ڕێگا هەرچەند بێ نێوانمان هەرچەندە سنووربەند بێ دووری ڕێگا هەرچەند بێ نێوانمان هەرچەندە سنووربەند بێ بەڵام لە هەر کوێ بین یەک دەگرینەوە گشت سنوورەکان دەسڕینەوە لە هەر کوێ بین یەک دەگرینەوە گشت سنوورەکان دەسڕینەوە. ئەوەی هەمووان بەکاری دێنن ئێستا بێ سنوورە، تەنها بە 18,000 دینار هەژمارەکەت لە ڕێگەی فاست پەیەوە پڕ بکەوە، ئینتەرنێتی بێ سنوور بەدەست بێنە. فاست لینک، تۆ خێراترینی.